زمزمہ اسٹریٹ ءَ پرائیویٹ سپر مارکیٹ ءَ اناگت ءَ آس لگتگ، چرشی ءَ پد دمگ ءَ کوکار سلوار بوتگ۔ فائر بریگیڈ ءِ ٹیم ویل جاہ ءَ سر بیتگ، آس توسینگ ءِ واستہ گامگیج زیرگ بیتگ، بلے سپر اسٹور ءِ بیسمنٹ ءَ دوت ءِ سبب کوراسی یے۔ کراچی دمگ کلفٹن ءَ زمزمہ اسٹریٹ ءَ پرائیویٹ سپر مارکیٹ ءَ اناگت ءَ آس لگتگ، چرشی ءَ پد دمگ ءَ کوکار سلوار بوتگ۔ فائر بریگیڈ ءِ ٹیم ویل جاہ ءَ سر بیتگ، آس توسینگ ءِ واستہ گامگیج زیرگ بیتگ، بلے سپر اسٹور ءِ بیسمنٹ ءَ دوت ءِ سبب کوراسی یے۔ جی حیات، بتائیے گا کہ یہ آگ لگنے کا واقعہ کیسے پیش آیا؟ دیکھیں، جو یہ کلفٹن زمزمہ میں نجی ڈپارٹمنٹ میں اسٹور میں جو آتش زدگی کا معاملہ پیش آیا ہے، چیف آفیسر ہمایوں خان نے بتایا کہ فائر بریگیڈ کو صبح 6 بجے آگ لگنے کی اطلاع ملی ہے۔ صدر فائر اسٹیشن سے فوری طور پر گاڑیاں روانہ کی گئی تھی۔ بیسمنٹ میں آگ لگی تھی، جسے بجھا دیا گیا ہے۔ گراؤنڈ فلور پر اسپاٹ پر آگ جیسے بجھایا جا رہا ہے۔ اسٹاف اندر موجود نہیں ہے۔ فائر فائٹرز بحفاظت فائر فائٹنگ میں مصروف ہیں۔ ابتدائی معلومات کے مطابق اے ٹی ایم میں آگ لگی تھی۔ اسٹور کے عملے نے پہلے آگ پر قابو پانے کی کوشش کی۔ فالس سیلنگ کے باعث آگ تیزی سے پھیلی ہے۔ فالس سیلنگ کو آگ کو بڑھانے میں اہم کردار ادا کرتی ہے۔ دھواں کافی زیادہ ہے، جس کے مشکلات کا سامنا ہے۔ دھواں نکلنے کی جگہ نہیں تھی، جس کے باعث دھواں اندر جمع ہے۔ اب جو ہے وہ دیوار توڑی جا رہی ہے تاکہ یہ دھواں باہر نکل سکے۔ جی۔ بہت بہت شکریہ۔ New Glow and Lovely Bright UV Duo Sunscreen. Just two fingers اور sun damage سے no worry. SPF 30 دھوپ سے 97% تک بچائے۔ وٹامن سی سیرم بنائے اندر سے bright. New Glow and Lovely Bright UV Duo Sunscreen. کوئٹہ ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی نیمگ ءَ چہ سیکیورٹی فورسز ءِ کیمپ ءِ سرا بمب ارش کنگ بیتگ۔ یک مردمے بیران، سیکیورٹی فورسز ءِ کارندہ ءَ ہوار 18 مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا سیکیورٹی فورسز ءِ کیمپ نشانگ جوڑ کنگ بوتگ۔ ویل سریاب ءِ دمگ ویلیج ایڈ ءِ نزیک پیش اتکگ۔ ارش کنوکاں ہینڈ گرینیڈ دور داتگ ءُ تیرگواری بندات کتگ۔ سیکیورٹی فورسز ءِ یک افسر ءَ ہوار چار کارندہ ٹپی بیتگ ءُ نزیکی اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ ہال رسگ ءَ پد ریسکیو ٹیم ویل ءِ جاہ ءَ سر بیتگ، لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بیتگاں۔ سیکیورٹی فورسز ءَ دمگ انگر کتگ، سرچ آپریشن بنا کتگ۔ کراچی ءِ دمگ کلفٹن ءَ زمزمہ اسٹریٹ پرائیویٹ سپر مارکیٹ ءَ اناگت ءَ آس لگتگ، چرشی ءَ پد دمگ ءَ کوکار سلوات بوتگ۔ فائر بریگیڈ ٹیم ویل ءِ جاہ ءَ سر بیتگ، آس توسینگ ءِ واستہ گامگیج زیرگ بیگ ءَ انت، بلے سپر مارکیٹ ءِ بیسمنٹ ءَ دوت ءِ سبب ءَ کوراسی یے، چرشی ءَ کمکی کاراں جنجال پیش آہگ ءَ انت۔ ریسکیو بنشون ءِ ردا بیسمنٹ ءَ سر بیگ ءِ واستہ دروازگ پروشگ بوتگاں، دانکہ پھستگیں مردم کشگ بہ باں۔ واکدارانی ردا آس لگگ ءِ سبب انگت معلوم نہ بوتگ۔ مڈل ایسٹ ءَ برجاہیں جنگ ءُ چوپ کم کنگ ءِ واستہ اسلام آباد ءَ پاکستان ءِ مہمانداری ءَ چار فریقی دیوان برجاہیں۔ دیوان ءَ پاکستان، سعودی عرب، مصر ءُ ترکیہ ءِ دری کارانی وزیر ہوار ءَ۔ سعودی وزیر خارجہ شہزادہ فرحان بن فیصل اسلام آباد ءَ سر بیتگ۔ چرشی ءَ پیش دری کارانی وزیر اسحاق ڈار، ترک ءِ دری کارانی وزیر ہاکان فیدان ءُ مصر ءِ دری کارانی وزیر ڈاکٹر بدر عبدالعاطی ءَ گوں جتائیں جتائیں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دمگ ءِ کش ءُ چیل ءُ مڈل ایسٹ ءِ بابت ءَ گپ تران کتگ۔ راہشوناں ایمنی مھکمی ءِ واستہ گپ کتگ ءُ سفارتی روابط ہژدری قرار داتگ۔ پاکستان ءُ ترکیہ ءِ نیاما تاریخی برادرانہ سیادی مھکم جوڑ کنگ، مصر ءَ گوں بیپار، سرمایہ کاری، دفاع، جان سلامتی ءِ پڑا کمک گیش کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ اسحاق ڈار ءَ فلسطینی مہلوک ءِ واستہ پاکستان ءِ پلہ مرزی ءِ سدکی داتگ۔ زانگ بہ بیت، چار فریقی مذاکرات دمگ ءِ بدل بوتگیں جاورحال ءِ تناظر ءَ اہمیں پیش رفت قرار دیگ بیگ ءَ اِنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، ایران امریکہ مذاکرات ءِ میز سرا آرگ ءِ واستہ پرعزم ایں۔ وتی کلوہ ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، خطہ ءِ کش ءُ چیل ءَ زوت ہلاس کنگ ءِ واستہ کوشست الم ایں۔ آئی ءَ گوشتہ، جنگ ءَ چہ ایران ءَ ہوار بازیں مسلم ملکاں جانی ءُ مالی تاوان بیتہ۔ سعودی عرب، ترکیہ ءُ مصر ءِ وزرائے خارجہ ءَ گوں گند ءُ نند کنان ءَ وشی بوتہ۔ ترکیہ ءُ مصر ءِ گران قدر تعاون ساڑتگ۔ مزن وزیر ءَ دمگی امن مھکمی ءِ واستہ پاکستان ءِ مخلصانہ کوشش ءِ سرا اعتماد ءِ منت گپتگ۔ درشان کتہ، ٹرالر ءُ ٹرک داشتگ ءُ دگ بند کتگ، چرشی ءَ ٹریفک اثرمندیں۔ ایس ایچ او ندیم بہرانی ءِ سدکی دیگ ءَ پہ آزار نہ بیتاں، گڑا دوبر ءَ ہڑتال کنیں۔ جیکب آباد دمگ دودا پور ءَ راکٹ لانچر ءَ چہ لوگ ءِ سرا ارش ءَ چک ءَ ہوار دو مردم بیران۔ ویل ءِ ہلاپ لہڑ برادری ءِ مردماں حسین آباد ءِ نزیک گڑی کیرو ءَ زہرشانی درشان کتگ، دگ بلاک کتگ، چرشی ءَ ٹریفک معطل بوتگ۔ زہرشانی کنوکاں پولیس ءِ ہلاپ نعرہ اوگام جتا، جبکہ ملزمان ویل ءَ پد تتکگاں۔ زہرشانی ءَ لوٹ کتا کہ زہرشانی کنوکاں لوٹ کتا کہ ملزمان زوت دزگیر کنگ بہ باں۔ کوئٹہ ءَ چہ مروچی ٹرین سروس معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانگ کنگ نہ بوتگ۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بیتگ۔ دومی نیمگ ءَ پشاور چہ کوئٹہ ءَ روکیں جعفر ایکسپریس جیکب آباد داں چلائینگ بیت۔ بولان میل ءُ چمن ءِ واستہ پیسنجر ویسٹ ءَ لطیف ٹاور ءِ نزیک فلیٹ ءَ تیرگواری بوتگ، چرشی ءِ آسر ءَ سلیمان ولد بلال 40 سال بیران بوتگ، جبکہ آئی ءِ لوگی پلوشہ ٹپی بوتگ، ہما کہ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ ضلع کرم ءَ پاک فوج ءُ ضلع انتظامیہ ءِ کمک ءَ چہ بگن بازار ءَ مرحلہ وار تعمیر نو ءِ دومی مرحلہ سوبمندی ءَ گوں سرجم کنگ بیتگ۔ نومبر سال 2024 ءِ فرقہ وارانہ بد ایمنی نیام ءَ بگن بازار ءِ بازیں دکان نذر آتش کنگ بیتگ۔ دومی مرحلہ ءَ اثرمندیں تاجراں مالی کمک فراہم کنگ ءَ کاروباری چست ءُ ایر بحال کنگ بوتگ، جبکہ تکمیل ءِ سرا بگن پرائمری اسکول ءَ منعقدہ مراگش ءِ نیام ءَ 48 نوکیں دکان ءِ چابی مالکان ءِ حوالہ کنگ بیتگ۔ اے منصوبہ ءِ تہا دکان ءَ گوں مدرسہ، انتظار گاہ، پارک، 50 اسٹریٹ لائٹ ہم نصب کنگ بیتگ۔ دمگ ءِ مردماں پاک فوج ءِ کوشست ساڑتگ، دمگ ءِ دیمروی نیمگ ءَ ہاسیں پیش رفت قرار داتگ۔ گندگا وہد بے زبان انت ہم، بشکنیت کسہے گشان انت ہم۔ زند پہ جہد کنوکاں لیبے، پہکیں نابوداں کوہ گران انت ہم۔ اوستہ محمد ءِ دمگ ایڑی لاڑو ءِ نزیک ءَ افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ ویل ءَ رکشہ ءُ ٹریکٹر نیام ءَ ترندیں ڈیک ورگ ءِ آسرا یک مردمے بیران، جبکہ بازیں ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بیتگاں کہ ویل ءِ پٹ ءُ پول برجاہیں۔ اوستہ محمد ءِ دمگ ایڑی لاڑو ءِ نزیک ءَ افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ ویل ءَ رکشہ ءُ ٹریکٹر نیام ءَ ترندیں ڈیک ورگ ءِ آسرا یک مردمے بیران، جبکہ بازیں ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ، ویل ءِ پٹ ءُ پول برجاہیں۔ اوستہ محمد ءِ دمگ ایڑی لاڑو ءِ نزیک ءَ افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ ویل ءَ رکشہ ءُ ٹریکٹر ءِ نیام ءَ ترندیں ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران، جبکہ بازیں ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت کہ ویل ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ اوستہ محمد ءِ دمگ ایڑی لاڑو ءِ نزیک ءَ افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ ویل ءَ رکشہ ءُ ٹریکٹر ءِ نیام ءَ ترندیں ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران، جبکہ بازیں ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت کہ ویل ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ اوستہ محمد ءِ دمگ ایڑی لاڑو ءِ نزیک ءَ افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ ویل ءَ رکشہ ءُ ٹریکٹر ءِ نیام ءَ ترندیں ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران، جبکہ بازیں ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت کہ ویل ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ اوستہ محمد ءِ دمگ ایڑی لاڑو ءِ نزیک ءَ افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ ویل ءَ رکشہ ءُ ٹریکٹر ءِ نیام ءَ ترندیں ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران، جبکہ بازیں ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت کہ ویل ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ مہر پہ بہا گپت نہ بیت۔ سانگھڑ ءَ گندم ءِ کٹائی برجاہ اِنت، بلے سرکاری خریداری مراگشاں کار نہ کنگ ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ مردم سک پریشان ءُ ناامیتی ءِ آماچ اَنت۔ بیائے چاریں رپورٹ ءَ۔ جی بالکل، اس وقت سانگھڑ ضلع میں گندم کی کٹائی کا عمل شروع ہو گیا تو وہیں پہ کاشتکاروں کی پریشانی میں بھی اضافہ ہو گیا، کیونکہ تاحال سندھ گورنمنٹ کی جانب سے سینٹر جو قائم کیے گئے تھے وہ کھل نہ سکے۔ آئیے اس حوالے سے کاشتکاروں سے بات چیت کرتے ہیں، وہ اس حوالے سے کیا کہتے ہیں۔ سائين اسان ڇا چئون، اسان غريبن سان ظلم آ، زميندارن سان ظلم آ، گورنمينٽ جو ريٽ جو اوهان کي پاڻ خبر آ، اسان کڻي ٿا وڃون 2200، 2400 ائين پيا ٻڌائين. ڇا غريبن جو پوري، ڇا هارين جو ٿئي، ڇا زميندارن جو ٿئي، 16,000 رپيا ڊي اي پي جو ٻوري. ۽ الله توکي نيڪي ڏي، ڪڻڪ جو ريٽ آ 2400، 2300، انهي کان مٿي نٿا وٺن. هاڻي اوهان ٻڌايو گورنمينٽ کي اسان ڇا اپيل ڪيون، ڇا چئون، اسان غريبن سان سائين ظلم آ. سائين اسان اهي ئي حڪومت اعليٰ ادارن کي، اختيارن کي اسان عرض ڪنداسين ۽ ڊي سي او صاحب سانگهڙ واري کي عرض ڪنداسين ته هي صفا ناجائزي ڪن پيا، ڀاڻ به ايترو مهانگو ڏين پيا اسان کي، ڪڻڪ جو ٻج به ايترو مهانگو ڏين پيا، ريٽ هينئر اسان جو فصل لٿو آ، اسان جي فصل جو ريٽ ئي ڪونهي. اعليٰ اختيارن کي ۽ ڊي سي او صاحب کي سانگهڙ واري کي اسان عرض ڪيون ٿا، مهرباني ڪري ڪڻڪ جو خريداري ۽ گودامن تي ۽ پنهنجا اعليٰ اختيارن کي سڀني کي چئون ٿا پنهنجو ريٽ ڪن ۽ اسان جي فصل جو ريٽ ڪونهي. 15,000 رپيا ڊي اي پي جي ٻوري ڏين ٿا اسان کي، 7-8 هزار رپيا بليڪ تي يوريا جي ٻوري ڏين ٿا اسان کي ۽ اسان جو فصل لهي ٿو انهي مهل هي ته چون ٿا ته 2000 رپيا، 1500 رپيا سيٺيون سڀ هي جيڪو فصل نٿا اسان جو ريٽ ڪن. اسان اعليٰ اختيارن کي، ڊي سي او صاحب کي عرض ڪيون ٿا مهرباني ڪري سڀئي درخواست وٺن ۽ ڪجهه ڪڻڪ جي ريٽ م ڪن، مهرباني. یقیناً یہ تھے سانگھڑ کے کاشتکار جو بتا رہے تھے کہ تاحال سندھ گورنمنٹ کی جانب سے جو 3800 روپیہ ریٹ مقرر کیا گیا ہے، اس پہ عمل درآمد نہ ہو سکا، نہ تو اب تک سرکاری سینٹر کھل چکے ہیں، اب تک کاشتکاروں سے کوئی خریداری نہیں ہو رہی ہے، جس پہ وہ سستے داموں گندم فروخت کرنے پہ مجبور ہیں۔ انہوں نے مطالبہ کیا ہے سندھ گورنمنٹ سے اور وفاقی حکومت سے کہ جو سرکاری ریٹ 3800 روپیہ مقرر کیا گیا ہے، اس پہ عمل درآمد کیا جائے اور فی الفور سینٹر بحال کیے جائیں تاکہ کاشتکار اپنا گندم سرکاری نرخ پہ فروخت کریں۔ کیمرہ مین ٹیم کے ساتھ ساگر دین محمد بلوچ، وش نیوز، سانگھڑ۔ پسنی ء اسپیشل سیکرٹری ہیلتھ شیخ شہداد و ڈی ایچ اے گوادر یاسر طاہر ء پاک اومان اسپتال آر ایچ سی پسنی ء تر ء تاب کتگ۔ اے موہ ء آئی ء نادراہ جاہ ء درپیش جیڑہ اشکتگ و فرمان شنگ کتگ۔ بیا چاریں رپورٹ ء۔ اسپیشل سیکرٹری ہیلتھ بلوچستان شیخ شہداد و ڈی ایچ او گوادر یاسر طاہر ء پسنی ء تر و تاب کتگ۔ اسپیشل سیکرٹری ہیلتھ ء پاک اومان اسپتال و آر ایچ سی پسنی ء ہم تر و تاب کتگ و اسپتال ء جیڑہ چار و دلگوش کتگ انت۔ اے درگت ء وش نیوز ء گوں گپ و تران کنان ء آئی ء گوشتگ کہ آر ایچ سی ء مئے کرا ایچ آر ء شارٹیج است انت۔ دو سے چکر بلکن کہ اے ایڈورٹائز بھی بوتگ انت۔ مئے کرا ایم او، ایل ایم اوز ادا فی الحال انو تک آگے واستہ تیار نہ بوتگ انت۔ تو ما ڈاکٹر صاحب ء گوشتگ ری ایڈورٹائز کن، اگر ان کیس کہ پدا بھی اگر مئے کانٹریکٹ سر مارا ڈاکٹر نہ رسے تو ما پرماننٹ کہ ہستی مئے ریگولر ڈاکٹرز انت تو یک لیڈی میڈیکل آفیسر یک ایم او ما شمئے آر ایچ سی واستہ دیم دیاں کہ ہمدا پسنی لوکل با انشاءاللہ آنا رہائش بھی مسئلہ نہ بی۔ اگر ان کیس آنا رہائش مسئلہ بوت تو ما عمانی، پاک عمانی ہاسپٹل ہستے آودا جاگہ ہستے رہائش، اودا ما آنا رہائش ہم دیاں۔ ایشی چہ علاوہ مرچی ما یک چیزے ادا دیستگا کہ فارمیسی حوالہ میڈیسن ء شارٹیج، تو ڈاکٹر صاحب امیڈیٹلی ایم ایس ڈی ء چہ ہرچ میڈیسن ء پیدا کی آہاں ما پورا کنیں۔ ایشی ء ہمراہی ء ما کوشش کناں کہ ادا ہیلتھ کارڈ ء ایکٹیو بکناں۔ ہیلتھ کارڈ رجسٹرڈ نہ ہے۔ تو اے آر ایچ سی ء توکا ہیلتھ کارڈ فیسلٹی مردم اویل کت نہ کنگا۔ نو ہیلتھ کارڈ ء کہ ادا بیتی یکی ایشی کہ فری آف کاسٹ آئی ء را ٹوٹلی علاج با۔ ہرچ میڈیسن ء مئے کرا نیستی، اپ ٹو 20% ہیلتھ کارڈ ء سر ما دیات کنیں۔ تو انشاءاللہ ما کوشش کنیں کہ اے چیز کہ باں، گڑا اے آر ایچ سی ء کنڈیشن حالات بہتر بیتی۔ اسپیشل سیکرٹری ہیلتھ بلوچستان شیخ شہداد ء گوشتگ کہ بلوچستان سرکار صحت ء تکا مزنیں گہتری آرگا ایں۔ ساجد نور، وش نیوز، پسنی۔ بازیں وھد گوزگ ء ابید ضلع صحبت پور ء دمگ سات موری ء برزی بار ء دک کنرانی ء دمگ ء آپ ء جیڑہ حل نہ بیتگ، محکمہ ضلع انتظامیہ ہم بے دلگوش انت۔ بیا چاریں رپورٹ ء۔ بلوچستان ء ضلع چمن ء کشگوراں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ء ردا زمین چنڈ ء ترندی 3.1 ریکارڈ بیتگ، جبکہ شہ جہلانکی 14 کلومیٹر داں بیتگ۔ بلوچستان ء ضلع چمن ء کشگوراں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ء ردا زمین چنڈ ء ترندی 3.1 ریکارڈ بیتگ، جبکہ شہ جہلانکی 14 کلومیٹر داں بیتگ۔ بلوچستان ء ضلع چمن ء کشگوراں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ء ردا زمین چنڈ ء ترندی 3.1 ریکارڈ بیتگ، جبکہ شہ جہلانکی 14 کلومیٹر داں بیتگ۔ بلوچستان ء ضلع چمن ء کشگوراں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ء ردا زمین چنڈ ء ترندی 3.1 ریکارڈ بیتگ، جبکہ شہ جہلانکی 14 کلومیٹر داں بیتگ۔ بلوچستان ء ضلع چمن ء کشگوراں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ء ردا زمین چنڈ ء ترندی 3.1 ریکارڈ بیتگ، جبکہ شہ جہلانکی 14 کلومیٹر داں بیتگ۔ بلوچستان ء ضلع چمن ء کشگوراں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ء ردا زمین چنڈ ء ترندی 3.1 ریکارڈ بیتگ، جبکہ شہ جہلانکی 14 کلومیٹر داں بیتگ۔ ضلع صحبت پور کی تحصیل سید محمد کنڈرانی کے علاقہ دیہ کنڈرانی اچ شاخ کی مین گزرگاہ پل سات موری کئی عرصہ سے ٹوٹ گیا ہے، مگر محکمہ ایریگیشن اور ضلعی انتظامیہ کی جانب سے اس پل کی طرف کوئی توجہ نہیں دی جا رہی ہے، جس کی وجہ سے علاقے کے مکینوں کو گزرنے کے لیے شدید دشواریوں کا سامنا کرنا پڑ رہا ہے۔ صفا اصل برزا مزن گوٹھاں 10، 15 برزا یا آگ روغ بیماری مریضاں شفا یا روشا آگ رو ہم صفا اصل مزن کسائیں سواری ار صفا تکلیف ہے۔ نہ دا ایریگیشن وارو تکگاں، نہ دومی، باقی ایشی ار پلار تقریباً ٹائم سال ء برزا بیدا اے پل ہمنگا پرشتی ء کھتی ہیں۔ نی مئے اپیل ہیں ڈی سی آر، کہ پلا مئے منظور کنائینی، ایم پی اے سلیم خان ارد ما اپیلا کنوں کہ بابا مئے پلا کمے توجہ دا، اشی دوبارہ تیار کنائینی دا۔ اے ہزاریں مردم انت، رستہ بند ہے، کوئی بھی سواری سوار نہیں، اچ شاخ ہفتے موری پل ہے، ہزاریں مردم تعداد انت، دگ بند ہے، کوئی شاخ نہیں، ڈھنگر دیا کتی مردم کو ٹپگا نیستے، لاچار مجبوری، کوئی بھی سواری۔ بردا سجی میں کنڈرانی دیہ کل کنڈرانی علاقہ ہوں۔ دیہ کنڈرانی اچ شاخ سات موری کے لوگوں نے ایریگیشن کے آفیسران، صوبائی وزیر سلیم احمد خان کھوسہ، ڈپٹی کمشنر صحبت پور سے اپیل کی ہے کہ وہ کنڈرانی بیلٹ کے اچ شاخ سات موری کے پل کو فوری طور پر بنا کر ہمیں پریشانی سے بچایا جائے۔ سردار بنگلزئی، وش نیوز، صحبت پور۔ اوستہ محمد ءِ نوائی دمگ گوٹ نیک محمد پندرانی لاجواب جدید دور ءَ بنکی آسراتی ءَ چہ زبہر انت۔ بیا چاریں رپورٹ ءَ۔ ضلع اوستہ محمد کے نوائی علاقے گوٹھ نیک محمد پندرانی نزد لاجواب جدید دور میں بھی بنیادی سہولت یعنی بجلی سے محروم ہے۔ علاقے کے اطراف میں بجلی کی سہولت موجود ہونے کے باوجود گوٹھ کے مکین تاحال اس نعمت سے مستفید نہیں ہو سکے۔ مقامی افراد کے مطابق متعدد بار بجلی کی فراہمی کے لیے سروے کیے جا چکے ہیں۔ اس موقع پر وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا کہ مجھے حیرت ہے کہ اس جدید دور میں اتنے سہولیات جو آ رہے ہیں، کچھ نہ ملے، کم سے کم ہمیں بجلی تو مل جائے۔ حالانکہ آپ سروے کر کے جائیں میڈیا کے تھرو، 400 فٹ کے فاصلے پر جو ہے نا، ایچ ٹی کے کھمبے لگے ہوئے ہیں، 11,000 گزر رہا ہے، اور میرے گوٹھ میں تقریباً 15-20 گھروں پر مشتمل ہے، اس کو بجلی کئی سالوں سے نہیں ہے۔ گزارش ہے کہ نیک محمد پندرانی ڳوٺا سرويز ٻيهر شروع آهي، هميشه بجلي آغا ڇيا به ناهي. ڍيري سروي ٻيهر شروع آهي، اعليٰ عملداران ۾ اپيل آهي، نوکي نمائندا دا مهرباني ڪري همي بجلي آ جن ڀروان ته بجلي جن کان اڳو مئي غريبان مزي فائدو به. علاقہ مکینوں نے صوبائی وزیر سردارزادہ فیصل خان جمالی اور اعلیٰ حکام سے پرزور اپیل کی ہے کہ گوٹھ نیک محمد پندرانی کو فوری طور پر بجلی کی سہولت فراہم کی جائے تاکہ عوام کو اس شدید گرمی اور مشکلات سے نجات مل سکے۔ کیمرہ ٹیم کے ساتھ علی حسن بلوچ، وش نیوز، اوستہ محمد، بلوچستان۔ بلوچستان ءِ سوداگرانی مرکزی تنظیم ءِ جارکش کاشف حیدری ءَ گوشتگ، گران نیادی تہا گیشی کاروباری دباؤ ءِ ردا فیصلہ معیشت ءِ واستہ یک جوانیں ءُ دلبڈی نشانی۔ گران نیادی ہرچ ءُ درچ گیش بوگ ءُ ملک ءِ کاروباری مشکل ءَ چہ پیسر لس سوداگر سکیں دباؤ ءِ آماچ کتگ۔ اے وڑیں جاوراں پیٹرول نہاد گیش بیگ ءَ چہ گیش مشکل دیما اتکگ۔ آئی ءَ گوشتگ، اگاں نرکانی تہا گیشی بوت گڑا ایشی ءِ اثر سامان، ٹرانسپورٹ، کاروباری ہرچ ءُ درچ ءَ تچک ءَ کپی، ایشی ءَ چہ مہنگائی ءِ نوکیں لہر اتکاں۔ آئی ءَ گوشتگ کہ کاروباری رعایت پیسر چہ لین، گیس ءُ مزنیں بل ءُ ٹیکسانی سبب پریشان ءُ تکانسر اَنت۔ اے وڑیں جاوراں نہادانی تہا گیشی کاروباری کار گیشتر تاوان دیاں۔ وفاقی وزیر ہزانگ محمد اورنگزیب ءِ سروکی ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہادانی حوالہ ءَ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ میان استمانی بازار ءَ تیل ءِ نہادانی کمی ءِ وہد ءَ لس مہلوک ءَ ریلیف پجارینگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ میان استمانی کش ءُ چیل ءِ درگت ءَ ہزانگ ءِ وزیر ءِ سروکی ءَ چار ءُ ٹپاسی دیوان بیتگ۔ وزارت ہزانگ ءِ ردا ٹارگٹڈ سبسڈی ءِ حوالہ ءَ نظام ءَ زوت گڈی رنگ ءَ دئیگ ءِ سرا تپاک بیتگ۔ شریکیں مردماں ملک ءَ پیٹرولیم چیزانی سپلائی مھکم ءُ پراہ شاہگان لیکتگ۔ دیوان ٹارگٹڈ سبسڈی ءِ واستہ ٹیکنالوجی کارمرز کنگ تجویز ءِ سرا چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ وزارت ہزانگ ءِ ردا پیٹرول بجٹ ءِ واستہ زند ءِ راہبند ءِ بدلی ءِ سرا زور داتگ۔ کے پی کے ءِ تیل ءِ سپلائی ءِ انتظام دمگ ءَ چہ شرتر لیکتگ۔ بریفنگ ءَ سرپدی دیگ بوتگ، حکومت ءِ مالی گنجائش کمیں ءُ زانتکارانی پیسلہ ءِ ضرورت ایں۔ لین ءِ پڑ ءَ اصلاحات ءِ واستہ راجی ٹاسک فورس ءِ 15 باسکاں سول ایوارڈ دیگ ءِ منظوری دیگ بوتگ۔ صدر آصف علی زرداری ءَ مزن وزیر ءِ سفارش ءَ پد لین ءِ پڑ ءَ اصلاحات ءِ واستہ راجی ٹاسک فورس ءِ 15 باسکاں سول ایوارڈ دیگ ءِ منظوری داتگ۔ صدر مملکت ءِ کارگس ءِ پریس ونگ ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں بیان ءِ ردا صدر مملکت ءِ منظوری ءَ چہ 10 باسک ستارہ امتیاز دیگ بیت۔ یوکرین ءِ صدر زیلنسکی ءَ گوں امارات ءِ صدر شیخ محمد بن زید ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ سیکیورٹی، جنگی جاورانی سرا گپ بیتگ، ایران ءِ ارش ایر جتگ۔ زیلنسکی یوکرین ءُ سعودی عرب ءِ نیام ءَ دفاعی معاہدہ ءَ پد ابوظہبی ءَ سر بیتگ۔ اودا آئی ءَ اماراتی مزنیں کارندہاں گوں گپ تران ءَ پد یوکرین ءِ ماہرین ءَ گوں گند ءُ نند کتگ۔ یوکرینی صدر زیلنسکی ءَ راجی دفاع ءِ ماہرین ءِ ہزمت ءِ ستا کتگ۔ امارات ءِ سیکورٹی ءِ گیش گہتر کنگ، امارتی فضائی دمگ ءِ گیش ایمنی ءِ واستہ نوکیں حکمت عملی ءِ سرا زورگ ءِ بابت ءَ گپ تران کتگ۔ امریکی صدر ٹرمپ ءَ میامی ءَ فیوچر انویسٹمنٹ انیشیٹو ءَ گوں تران کنان ءَ پہ جست ءُ پرس ءِ تہا یک جنجالی بیانے داتگ۔ گوشتگ، من سوبمندیں مردمانی بدل ءَ ناکامیں مردماں گوں وہد گوازینگ ءَ شتر زاناں۔ ایونٹ ءِ وہد ءَ آئی ءَ ناظرین ءَ را پچیں جست ءُ پرس ءِ اجازت داتگ۔ گوشتگ، ہمک سال سرحال ءِ سرا گپ تران کنگ بیت۔ صدر ٹرمپ ءَ تران ءِ وہد ءَ گوشتگ کہ من باز براں ناکامیں مردمانی ہمراہی بوگ دوست بیت، پرچا کہ اے من ءَ شرتر کن انت۔ آئی ءَ گوشتگ کہ من سکیں سوبمندیں مردمانی سوبمندی ءِ کسہاں اشکنگ دوست نہ بیت۔ من ہما مردم دوست بیت کہ منی سوبمندی ءِ کسہاں گوش بداریت۔ یک جستے ءِ پسو ءَ ٹرمپ ءَ گوشتگ، گلوبل لیڈرشپ ءِ تہا مستریں عنصر جتائیں کھیبانی مثال ءَ دیگ ءَ گوشتگ کہ اودا سوبمندی ءُ ناکامی زوت پدر بیت۔ آئی ءَ گوشتگ، من مزاک کنگ ءَ آں، بلے ہمے وہد ءَ آئی ءَ گوشتگ کہ من چیزے سنگین آں۔ مراگش ءِ تہا ٹرمپ ءَ ایرانی کمانڈر قاسم سلیمانی ءِ نام گپتگ کہ آ سال 2020 ءَ امریکی ڈرون ارش ءَ شہید بوتگ۔ ٹرمپ ءَ آئی ءَ را مزنیں رہشونے قرار داتگ ءُ گوشتگ، ایران ءِ نوکیں سروک مجتبی خامنہ ای شہید کنگ بیتگ ءُ انوگیں امریکی فوجی کاروائی ایران ءِ سروکی ءُ دفاعی توانائی سرجم ءَ ہلاس کتگ۔ ہمبلاں بیایت کہ یک نوکیں درے پیداک کنیں، پچ بلرزیت موت یک انچیں سرے پیداک کنیں۔ وانگا انت مکتبا کرن و صدانی سامری، چہ وتی ٹکا بیا یک ساحرے پیداک کنیں۔ سردار کہ دزے یار بیت، ناموس و ننگ گار بیت۔ کوئٹہ ءَ ٹرین سروس معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانہ کنگ نہ بیت۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ٹرین سروس معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانہ کنگ نہ بیت۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ٹرین سروس معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانہ کنگ نہ بیت۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ٹرین سروس معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانہ کنگ نہ بیت۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ٹرین سروس معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانہ کنگ نہ بیت۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بوتگ۔ کوئٹہ ءَ ٹرین سروس معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانہ کنگ نہ بیت۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بوتگ۔ وتی ڈیھ ءِ ہاکا گوں مہرا رزینیت، ہما پیشی پیما پدا سمبہینیت۔ سراں سرگوزیت ظلم ءِ دیہانی پروشا، ردیں ظالمانی کلاتاں ڈرینیت۔ وپتگیں مرد ءِ میش نر کاریت۔ شدیگ انت، برہنگ انت، پاداں شپاد انت۔ ہمے بزگ منی نزیکیں سیاد انت۔ شپانک ءُ بزگر ءِ ہیدانی بو ہم منا پہ ہمبر ءُ مسک ءُ زباد انت۔ بلوچ مانیت ماں آرت ءِ توکا چو واد ءَ بلکیں، زبان نہ مانیت، سید نہ مانیت، عطا نہ مانیت۔ ہستی ءَ غلامے شر انت، نیستی ءَ ملوک ءَ گر انت۔ جوہان تئی ندر انت، گورا پشت ء پگاں بند۔ شارا پوش، شالکا مشموش۔ آ کارا کہ زر نہ کنت، ہچ مردمے شر نہ کنت۔ لباں کلات ترینتگ انت، ہشکیں رزا پشت کپتگ انت۔ گوزیت امروز رگامانی، غریب و شاہ و وارانی۔ چاکری کوہیں خاطر انت کہ گری گوں بگا چریت۔ السلام علیکم، چہ وش نیوز ٹیم ءِ ہمراہی ءَ من مدیحہ بلوچ، دلگوش کنیں سرحالاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، مشکلیں وہد ءَ معاشی نزوری ءِ سبب مہلوک ءَ یل کنگ نہ بیت۔ حکومت مہلوک ءَ گیش ءَ چہ گیش ریلیف پجارینگ ءِ واستہ گامگیج زیرگ ءَ اِنت۔ اے ہیالانی درشانی خلیج ءِ بحران ءِ پٹرولیم مصنوعات ءِ سرا اثرات، ملک ءِ موجودہ ذخیرہ ءُ کمک ءِ گامگیجانی سرا اثر ءِ چار ءُ ٹپاسی ءِ واستہ برجم بوتگیں ہاسیں دیوان ءِ سروکی ءَ کتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ پٹرولیم مصنوعات ءِ نیاد ءَ گیشی ءِ تجویز عوامی ریلیف ءِ واستہ رد کتگ، تاہم زمینی حقائق ءِ برعکس عوامی حلقہاں اے فیصلہ ءِ سرا رد عمل دیما آہگ ءَ اِنت۔ اوستہ محمد دمگ ایڑو لاڑو ءِ نزیک دلپدردیں وئیلے پیش اتکگ، رکشہ ءُ ٹریکٹر ءِ نیام ءَ ڈیک ورگ ءِ آسرا مردمے بیران بوتگ، بازینے ٹپی۔ وئیل ءِ آسرا رکشہ ڈرائیور نذیر احمد جتوئی بیران بیتگ، سئے زالبول، سئے چک بیران بیتگ اَنت۔ سبی ءِ دریائے ناڑی ءَ ہاری جاور ودی بوتگ، آپ ءِ بہاؤ گیشی ریکارڈ بیتگ۔ محکمہ ایریگیشن ءِ ردا اے وہد ءَ دریائے ناڑی ءَ کساس 92,000 کیوسک آپ گوزگ ءَ اِنت۔ واکدارانی ردا آپ ءِ سطح یکشل ءَ گیشی ءِ سبب ءَ جھلیں دمگاں ہار ءِ ہترہ گیش بیان اِنت۔ صدر مملکت آصف علی زرداری ءِ سروکی ءَ ایوان صدر ءَ دیوان برجم دارگ ءِ گمان اِنت۔ دیوان ءَ مزن وزیر، شہی وزیراں ہوار عسکری سروک ءُ چار صوبہ ءِ سر وزیر ہم بہر زیراں۔ دیوان ءَ مڈل ایسٹ ءِ جاورھال ءِ سک جوڑ کنگ بیتگ۔ وئیل سریاب ءِ دمگ ویلیج ایڈ ءِ نزیک پیش اتکگ۔ ارش کنوکاں ہینڈ گرینیڈ ہم کتگ۔ کراچی دمگ کلفٹن ءِ زمزمہ اسٹریٹ ءِ پرائیویٹ سپر مارکیٹ ءَ اناگت ءَ آس لگتگ، چرشی ءَ پد دمگ ءَ کوکار سلوار بوتگ۔ فائر بریگیڈ ءِ ٹیم وئیل ءِ جاہ ءَ سر بیتگ، آس توسینگ ءِ واستہ گامگیج زیرگ بیتگ، بلے سپر اسٹور ءِ بیسمنٹ ءَ دوت ءِ سبب کوراسی یے۔ مڈل ایسٹ ءَ برجاہیں جنگ ءُ چوپ کم کنگ ءِ واستہ اسلام آباد ءَ پاکستان ءِ مہمانداری ءَ چار فریقی دیوان برجاہیں۔ دیوان ءَ پاکستان، سعودی عرب، مصر ءُ ترکیہ ءِ دری کارانی وزیر ہوار اَنت۔ گند ءُ نند ءَ دمگ ءِ کش ءُ چیل ءُ مڈل ایسٹ ءِ بابت ءَ گپ تران بیتگ۔ رہشوناں ایمنی ءُ مھکمی ءِ واستہ گپ تران ءُ سفارتی روابط ہژدری قرار داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ گوشگ اِنت، ایران ءُ امریکہ ءِ مذاکرات ءِ میز ءِ سرا آرگ ءِ واستہ پرعزم ایں۔ وتی کلوہ ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، خطہ ءِ کش ءُ چیل ءِ زوت ہلاسی ءِ واستہ اجتماعی کوشش المی اِنت۔ بلوچستان ءِ ضلع چمن ءُ کشگوراں زمین چنڈ مارگ بیتگ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 3.1 ریکارڈ بیتگ، جبکہ ایشی ءِ جہلانکی 14 کلومیٹر داں بیتگ۔ اوستہ محمد ءَ سلاہ بندیں مردماں کلیم اللہ نامیں مردمے لٹتگ، آئی ءَ چہ موٹر سائیکل، زر ءُ موبائل فون برتگ اَنت۔ وئیل ءَ پد ورنا کماش ءُ صدر ٹرانسپورٹ یونین غلام اللہ زہرشانی درشان کتگ۔ ٹرالر ءُ ٹرک داشتگ اَنت، دگ بند کتگ، چرشی ءَ ٹریفک ءِ نظام اثرمندی۔ جیکب آباد دمگ دودا پور ءَ راکٹ لانچر ءَ چہ لوگ ءِ سرا ارش ءَ چک ءَ ہوار دو مردم بیران۔ وئیل ءِ ہلاپ لوڑ برادری ءِ مردماں حسین آباد ءِ نزیک گڑھی کیرو روڈ ءِ سرا زہرشانی کنان ءَ دگ بلاک کتگ۔ کوئٹہ ءَ ٹرین سروس معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانہ کنگ نہ بیت۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بوتگ۔ جعفر آباد ءَ مری پریمیئر لیگ ءِ چیردستی ءَ برجم بوتگیں کرکٹ ٹورنامنٹ آسر بوتگ۔ فائنل گوازی بہادر شاہ کرکٹ کلب ءُ فیصل بادشاہ کرکٹ کلب ءِ نیام ءَ لیب کنگ بیتگ۔ بہادر شاہ کرکٹ کلب ءَ فائنل گوازی وتی نام ءَ کتگ۔ وہ زیادہ تر حقوق کی بات کرتے تھے، لیکن دس از اے فرسٹ ٹائم کہ وہاں ان لوگوں نے آزادی کی بات کرنی شروع کی۔ بہت زیادہ سچ بولنا شاید۔ کہ دنیا ءِ کجام ہم دمگ ءَ اے بغاوت چو ودی بنت و مردم شی نیمگ ءَ چو راغب باں۔ بلوچستان کے ساتھ جو کچھ ہوا ہے 78 سال میں، اس کا ایک کرائسس کانفیڈنس پیدا ہو گیا ہے۔ پاکستان کے وفاق کے حوالے سے، وفاقی نظام کے حوالے اور وفاق میں جو فیصلہ ساز ادارے ہیں، ان کے حوالے سے۔ ایشی مطلب اے نہ انت کہ ایشی گیش و گیوار یوکا طاقت و سلاح کارمرزی۔ بلوچستان کی حقوق کی جنگ صرف آئینی اور سیاسی طریقے سے ممکن ہے۔ دنیا ءِ بازیں قوماں وتی حق ءِ ہاتر آئینی و سیاسی راہ اختیار کنانا وتی حق حاصل کتا۔ یہ جدوجہد ہم پاکستان کی فیڈریشن کے اندر کریں گے اور آئین کے مطابق کریں گے۔ میں کسی سردار، نواب، جاگیردار کے ماتحت نہیں جانا چاہتا ہوں۔ میں آئین اور قانون کے تابعداری میں جانا چاہتا ہوں۔ کبھی سرکار بند کرتا ہے، کبھی سرمچار بند کر لیتا ہے۔ کوئی 10 سال ایسے نہیں ہیں جب بلوچستان میں آپریشن نہ ہوا ہو۔ یہ میرا پورا یقین ہے کہ جو بھی منتخب ہو کے آئے گا، وہ پاکستان توڑنے کی بات نہیں کرے گا۔ جتائیں پٹ و پل ءَ چہ ہمے معلوم بیت کہ ہمک مزاحمت ءِ پشت ءَ یک ہاسیں جز پدمنتگی یے۔ کہ ترتانی کے پہاڑوں میں نواب بگٹی جیسے محب وطن کو قتل کر کے پاکستان کے پیٹھ پر چھرا گھونپا گیا ہے۔ یہ الفاظ میں کوٹ کر رہا ہوں نواز شریف کے۔ New Glow and Lovely Bright UV Duo Sunscreen. Just two fingers اور sun damage سے no worry. SPF 30 دھوپ سے 97% تک بچائے۔ وٹامن سی سیرم بنائے اندر سے bright. New Glow and Lovely Bright UV Duo Sunscreen. سرحال شما دلگوش کتانی، دلگوش کنے سرجمیں حالاں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، مشکلیں وہد ءَ معاشی نزوری مہلوک ءَ یل نہ کنیں، حکومت مہلوک ءَ ریلیف دیگ ءِ واستہ ہر وڑیں گامگیج زوری۔ آئی ءَ اے ہیالانی درشانی خلیج ءِ بحران، پیٹرولیم مصنوعات ءِ سرا اثرات، ملک ءِ موجودہ ذخیرہ ءُ کمکی گامگیج ءِ سرا اثرانی چار ءُ ٹپاس ءِ واستہ برجمیں دیوان ءِ سروکی کنان ءَ گوشتگ۔ دیوان ءَ ایندھن رکھینگ ءِ واستہ حکومت ءِ گامگیج، آیوکیں ایکشن پلان، ہستیں ذخائر ءِ بابت ءَ تیوگیں رنگ ءَ سرپدی دیگ بیتگ، وہدے کہ انٹیلیجنس بیورو کفایت شعاری مہم ءِ پیشرفت، بجٹ ءِ گامگیجانی بابت ءَ آڈٹ رپورٹ پیش کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ، حکومت سرکاری ہرچ ءُ درچ ءِ تہا مزنیں کچ ءَ کمی، دیمروی بجٹ ءِ تہا کمی ءُ 60 درسد سرکاری گاڑیانی بند کنگ ءِ وڑیں گامگیج کتگ، وہدے کہ تیل ءِ نہادانی تہا گیشی ءِ تجویز باز رند ءَ رد کنگ بیتگ۔ بجٹ ءَ چہ پیدا بیوکیں زر لس ریلیف ءِ واستہ ہرچ کنگ بیگ ءَ اَنت۔ دیوان ءَ گوشگ بوتگ، ملک ءَ ایندھن ءُ درمانانی مزنیں ذخیرہ ہست اِنت، موٹر سائیکل، رکشہ ءِ واہند رجسٹریشن کار ترند کنگ بوگ ءَ اِنت، دانکہ ریلیف جوانیں رنگ ءَ سر کنگ بہ بیت۔ وہدے حکومت ڈیجیٹل سسٹم ءِ وسیلہ ءَ لس مہلوک ءَ آسراتی دیم دیگ ءِ کوشش کنگ ءَ اِنت۔ دیوان ءَ نائب مزن وزیر ءُ دری کارانی وزیر اسحاق ڈار، وفاقی وزراء خواجہ آصف ءُ اے دگہ ساڑی بیتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہاد ءَ گیشی ءِ تجویز عوامی ریلیف ءِ واستہ رد کتگ، تاہم زمینی حقائق برعکس عوامی حلقہ ءِ اے فیصلہ ءِ سرا رد عمل دیما آہگ ءَ اِنت۔ بیا چاریں رپورٹ ءَ۔ وزیر اعظم شہباز شریف نے پیٹرولیم مصنوعات کی قیمتوں میں اضافے کی تجویز کو مسترد کر دیا، جسے بظاہر عوامی ریلیف کے طور پر دیکھا جا رہا ہے۔ تاہم، زمینی حقائق کے برعکس عوامی حلقوں میں اس فیصلے پر ملے جلے رد عمل سامنے آئے ہیں۔ جہاں ایک طرف اس اقدام کو خوش آئند قرار دیا جا رہا ہے، وہیں دوسری جانب عوام کا کہنا ہے کہ محض قیمت نہ بڑھانا کافی نہیں، بلکہ پیٹرول کی قیمتوں میں واضح کمی کی ضرورت ہے۔ شہریوں کا کہنا تھا کہ یار، پیٹرول تو، میرا نام تو اسرار احمد ہے، کوئٹہ کے رہائشی ہے۔ بس پیٹرول کی وجہ سے بہت پریشان ہے اور ایرانی پیٹرول بھی بند کیا ہوا ہے۔ اس وجہ سے اگر ایرانی پیٹرول کھلتا پھر بھی مسئلہ نہیں تھا، لیکن ایرانی پیٹرول بند کیا ہوا ہے، جس کی وجہ سے بہت مشکلات کا سامنا ہے اور مہنگائی بہت بڑھ گئی ہے۔ تو یہ بلوچستان میں جو ہے ایرانی پیٹرول پہ سارا کام چلتا ہے، تو اس وجہ سے ایرانی پیٹرول اگر کھول دے تو بہت اچھا ہوگا۔ بس یہ جو ہے آج کل یہ نیچے والے بندے ہیں نا سارا، بس اس کو معلوم نہیں ہوتا ہے کہ بھائی غریب کا کیا زندگی ہے، کیا حال ہے۔ یہ پیٹرول اتنا مہنگا ہو رہا ہے، لڑائی کسی اور جگہ میں، مہنگائی ادھر ہی ہو رہا ہے۔ یہ تو اچھا نہیں ہے غریبوں کے لیے۔ یہی تو بات ہے نا، لڑائی ادھر ہی ہے، مہنگائی ادھر ہی ہوتا ہے، غریبوں کا کیا حال ہو رہا ہے؟ یہ بھائی سارا فائدے سب چور ہے بھائی جان، غریب بندے کا وس سے باہر ہے۔ روز آج کل جو روٹی نہیں کما سکتا ہے تو بندہ کیا کر سکتا ہے؟ بارڈر بند ہے بھائی، تھوڑا سستا کرو، ابھی غریب بندے کا وس سے باہر ہے، کوئی روٹی نہیں کر سکتا، گاڑی کیا چلاوے یار؟ آپ مہربانی کرو، تھوڑا سستا کرو۔ عوام نے مطالبہ کیا ہے کہ حکومت فوری طور پر پیٹرولیم مصنوعات کی قیمتوں کو کم کرے تاکہ مہنگائی کے بوجھ تلے دبے لوگوں کو حقیقی ریلیف مل سکے۔ دوسری جانب، بلوچستان کے عوام نے ایران بارڈر کی بندش کو بھی ایک بڑی وجہ قرار دیا ہے۔ ان کا کہنا ہے کہ ایران سے آنے والا سستا پیٹرول بند ہونے سے نہ صرف ایندھن مہنگا ہوا ہے، بلکہ روزگار کے مواقع بھی متاثر ہوئے ہیں۔ عوام نے مطالبہ کیا ہے کہ ایران بارڈر کو کھولا جائے تاکہ سستا پیٹرول دستیاب ہو اور لوگوں کو معاشی سہولت میسر آ سکے۔ وش نیوز، کوئٹہ، بلوچستان۔ آسم ءِ دمگ ایڑی لاڑو ءِ نزیک دل پدردی وئیل پیش اتکا، رکشہ ٹریکٹر ءِ نیام ءَ ٹک ورگ ءِ آسرا مردمے بیران بیتگ، بازینے ٹپی ہم بیتگ۔ وئیل ءِ آسرا رکشہ ڈرائیور نذیر احمد جتوئی بیران، سئے زالبول ءُ سئے چک بیران بیتگاں، ہما کہ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ ٹپیاں طبی کمک دیگ بیگ ءَ، چشکہ وئیل ءَ پد پٹ ءُ پول بندات کنگ بیتگ۔ سبی ءِ دریا ناڑی ءَ ہاری جاور ودی بیتگ، آپ ءِ بہاؤ گیش ریکارڈ بیتگ۔ محکمہ ایریگیشن ءِ ردا اے وہدا دریا ناڑی ءَ کساس 92,000 کیوسک آپ گوزگ ءَ۔ واکدارانی گوشگ ءَ آپ ءِ سطح یکشل ءَ گیش ءِ سبب جھل ءِ دمگ ءَ ہار ءِ ہترہ گیش بیان اِنت۔ چرشی سبب ءَ سیالداریں ادارہاں الرٹ بوگ ءِ کڈنی داتگ۔ ضلعی انتظامیہ ءِ نیمگ ءَ اشتاپی جاورانی گرودار کنگ ءِ واستہ گامگیج ترند کنگ بیتگ۔ مہلوک ءَ کڈنی دیگ بوتگ آ کورانی نزیک مہ رو انت۔ صدر مملکت آصف علی زرداری ءِ سروکی ءَ ایوان صدر ءِ دیوان برجم دارگ بیگ ءِ گمان اِنت۔ دیوان ءَ مزن وزیر شہباز شریف ءُ بنجاہی وزیراں ہوار عسکری سروک ءُ چاریں صوبہانی سر وزیر بہر زیراں۔ دیوان ءَ مڈل ایسٹ ءِ جاورحال ءِ سرا چار بچار کنگ بیت۔ دیوان ءَ ایران، امریکہ، اسرائیل ءِ نیام ءَ جنگ ءُ چوپ ءَ بوتگیں پیش رفت ءِ چار ٹپاس کنگ بیت۔ دری کارانی وزیر اسحاق ڈار چار ملکی دری کارانی وزیراں دیوان ءِ بابت ءَ بیسے ءَ زیری۔ بنشون ءِ ردا دیوان ءَ ملک ءَ ہستیں پیٹرولیم ذخائر، ترسیل ءِ نظام چار ءُ ٹپاس کنگ بیت۔ کفایت شعاری پالیسی ءُ ایشی ءِ سرا عمل درآمد چار ءُ ٹپاس کنگ بیت۔ دیوان ءَ اسمارٹ لاک ڈاؤن ءُ ایدگہ گامگیج ءِ سرا بریفنگ دیگ بیتگ۔ اسلام آباد ءَ چار ملکی دیوان ءَ پد اہمیں پیش رفت بیتگ۔ نائب مزن وزیر، دری کارانی وزیر مروچی بیجنگ ءَ رو۔ بنشون ءِ ردا نائب مزن وزیر ثالثی پیش رفت ءَ چینی سروکاں بیسے زیری۔ امریکہ ایران مذاکرات ءَ پاکستان ءِ کردار ءِ بابت ءَ گپ کن۔ گوشگ بیگ ءَ مزن وزیر امریکہ ءُ ایران ءِ نیام ءَ جیڑہ ہلاس کنگ ءِ واستہ پاکستان ءِ امن اقدام ءِ سرا گپ کن، مذاکرات ءِ بابت ءَ بیسے زیری۔ ملک ءِ جتائیں شہراں تیزیں ہور ءُ چت کپگ ءِ سبب ءَ نو مردم بیران۔ ایبٹ آباد ءِ حاجیہ گلی ءَ لوگ کپگ ءِ سبب ءَ پنچ مردم بیران بیتگ، جبکہ چار ٹپی۔ بیران بیوکیں مردمانی تہا سے چک ہم ہوار اَنت۔ ایشی ءَ ابید نوشہرہ، ٹانک، باجوڑ، کرک، شمالی جنوبی وزیرستان، بنوں ہور ءِ سبب ءَ ماڑی ءَ تاوان رستگ۔ اسلام آباد، راولپنڈی ءَ ہوار پنجاب ءِ سرگودھا، بکھر، لودھراں، وہاڑی، چنیوٹ، حافظ آباد، بہاولپور ءُ اے دگہ ضلعاں ہور بوتگ۔ محکمہ موسمیات ءِ ردا کے پی کے ءِ جتائیں دمگاں منگل داں ہور ءِ گمان اِنت۔ ملک ءِ درساں چہ مستریں شہر کراچی ءَ 2 ءُ 3 اپریل ءَ ہور بیت کنت۔ بنشون ءِ ردا آیوکیں سے روچانی تہا مطلع جزوی ابر آلود موسم وشنود بیگ ءِ گمان اِنت۔ مضبوط مغربی گوات ءِ سسٹم 1 اپریل ءَ چہ تیوگیں ملک ءَ اثرمند بیت۔ سسٹم ءِ اثر 1 اپریل ءَ بگر سندھ ءَ ہور ءِ سبب بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا سسٹم ءِ سبب ءَ تنیگت ءَ ایوک ءَ تیز گوات ءُ ہور ءِ گمان اِنت۔ کراچی ءِ دمگ کلفٹن ءِ زمزمہ اسٹریٹ ءِ پرائیویٹ سپر مارکیٹ ءَ اناگت ءَ آس لگتگ، چرشی ءَ پد دمگ ءَ کوکار سلوار بوتگ۔ فائر بریگیڈ ءِ ٹیم ویل جاہ ءَ سر بیتگ، آس توسینگ ءِ واستہ گامگیج زیرگ بیتگ، بلے سپر اسٹور ءِ بیسمنٹ ءَ دوت ءِ سبب کوراسی یے۔ کراچی ءِ دمگ کلفٹن ءِ زمزمہ اسٹریٹ ءِ پرائیویٹ سپر مارکیٹ ءَ اناگت ءَ آس لگتگ، چرشی ءَ پد دمگ ءَ کوکار سلوار بوتگ۔ فائر بریگیڈ ءِ ٹیم ویل جاہ ءَ سر بیتگ، آس توسینگ ءِ واستہ گامگیج زیرگ بیتگ، بلے سپر اسٹور ءِ بیسمنٹ ءَ دوت ءِ سبب کوراسی یے۔ جی حیات، بتائیے گا کہ یہ آگ لگنے کا واقعہ کیسے پیش آیا؟ دیکھیں، جو یہ کلفٹن زمزمہ میں نجی ڈپارٹمنٹ میں اسٹور میں جو آتش زدگی کا معاملہ پیش آیا ہے، چیف آفیسر ہمایوں خان نے بتایا کہ فائر بریگیڈ کو صبح 6 بجے آگ لگنے کی اطلاع ملی ہے۔ صدر فائر اسٹیشن سے فوری طور پر گاڑیاں روانہ کی گئی تھی۔ بیسمنٹ میں آگ لگی تھی، جسے بجھا دیا گیا ہے۔ گراؤنڈ فلور پر اسپاٹ پر آگ جیسے بجھایا جا رہا ہے۔ اسٹاف اندر موجود نہیں ہے۔ فائر فائٹرز بحفاظت فائر فائٹنگ میں مصروف ہیں۔ ابتدائی معلومات کے مطابق اے ٹی ایم میں آگ لگی تھی۔ اسٹور کے عملے نے پہلے آگ پر قابو پانے کی کوشش کی۔ فالس سیلنگ کے باعث آگ تیزی سے پھیلی ہے۔ فالس سیلنگ آگ کو بڑھانے میں اہم کردار ادا کرتی ہے۔ دھواں کافی زیادہ ہے، جس کے مشکلات کا سامنا ہے۔ دھواں نکلنے کی جگہ نہیں تھی، جس کے باعث دھواں اندر جمع ہے۔ اب جو ہے وہ دیوار توڑی جا رہی ہے تاکہ یہ دھواں باہر نکل سکے۔ جی۔ بہت بہت شکریہ۔ نوکیں ساچے اگاں پر بست کنے، نیستیا زند ءِ گڑا ہست کنے۔ زگریں ہوناں داں نہ بئے تو جان شود، زیر دستاں چون زبردست کنے۔ ساد ہما جاگہ ءَ سدیت کہ بارگ انت۔ یا خداوندا بلوچانا چشیں مردم بدے، پر دماغ و جان نثار و زندہ دل روشن خیال۔ یا خداوندا بلوچاں ماں جہانا زندہ کن، مئے دوارا گوں چشیں مرداں وتی تابندہ کن۔ New Glow and Lovely Bright UV Duo Sunscreen. Just two fingers اور سن ڈیمیج سے نو وری۔ SPF 30، دھوپ سے 97% تک بچائے۔ وٹامن سی سیرم بنائے اندر سے bright. New Glow and Lovely Bright UV Duo Sunscreen. ہیب ماں باسکان انت کہ کمان تیر نہ بارت۔ گندگا وہد بے زبان انت ہم، بشکنت کسہے گشان انت ہم۔ زند پہ جہد کنوکاں لیبے، پہک نابوداں کوہ گران انت ہم۔ مہر پہ بہا گپت نہ بیت۔ ہمبلاں بیایت کہ یک نوکیں درے پیداک کنیں، پچ بلرزیت موت یک انچیں سرے پیداک کنیں۔ وانگا انت مکتبا کرن و صدانی سامری، چہ وتی ٹکا بیا یک ساحرے پیداک کنیں۔ سردار کہ دزے یار بیت، ناموس و ننگ گار بیت۔ وتی ڈیھ ءِ ہاکا گوں مہرا رزینیت، ہما پیشی پیما پدا سمبہینیت۔ سراں سرگوزیت ظلم ءِ دیہانی پروشا، ردیں ظالمانی کلاتاں ڈرینیت۔ کوئٹہ ءَ ناشناسیں سلاہ بندیں مردمانی نیمگ ءَ چہ سیکیورٹی فورسز ءِ کیمپ ءِ سرا بمب ارش کنگ بیتگ۔ یک مردمے بیران، سیکیورٹی فورسز ءِ کارندہ ءَ ہوار 18 مردم ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا سیکیورٹی فورسز ءِ کیمپ نشانگ جوڑ کنگ بوتگ۔ وئیل سریاب ءِ دمگ ویلیج ایڈ ءِ نزیک پیش اتکگ۔ ارش کنوکاں ہینڈ گرینیڈ دور داتگ ءُ تیرگواری بندات کتگ۔ سیکیورٹی فورسز ءِ یک افسر ءَ ہوار چار کارندہ ٹپی بیتگ ءُ نزیکی اسپتال ءَ سان برجاہ اِنت۔ دیوان ءَ پاکستان، سعودی عرب، مصر ءُ ترکیہ ءِ دری کارانی وزیر ہوار ءَ۔ سعودی وزیر خارجہ شہزادہ فرحان بن فیصل اسلام آباد ءَ سر بیتگ۔ چرشی ءَ پیش دری کارانی وزیر اسحاق ڈار، ترک ءِ دری کارانی وزیر ہاکان فیدان ءُ مصر ءِ دری کارانی وزیر ڈاکٹر بدر عبدالعاطی ءَ گوں جتائیں جتائیں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دمگ ءِ کش ءُ چیل ءُ مڈل ایسٹ ءِ بابت ءَ گپ تران کتگ۔ راہشوناں ایمنی مھکمی ءِ واستہ گپ کتگ ءُ سفارتی روابط ءَ ہژدری قرار داتگ۔ پاکستان ءُ ترکیہ ءِ نیام ءَ تاریخی برادرانہ سیادی مھکم جوڑ کنگ، مصر ءَ گوں بیپار، سرمایہ کاری، دفاع، جان سلامتی ءِ پڑ ءَ کمک گیش کنگ ءِ سرا تپاک کنگ بوتگ۔ اسحاق ڈار ءَ فلسطینی مہلوک ءِ واستہ پاکستان ءِ پلہ مرزی ءِ سدکی داتگ۔ زانگ بہ بیت، چار فریقی مذاکرات دمگ ءِ بدل بوتگیں جاورحال ءِ تناظر ءَ اہمیں پیش رفت قرار دیگ بیگ ءَ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، ایران امریکہ مذاکرات ءِ میز سرا آرگ ءِ واستہ پرعزم ایں۔ وتی کلوہ ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتہ، خطہ ءِ کش ءُ چیل ءَ زوت ہلاس کنگ ءِ واستہ کوشست الم ایں۔ آئی ءَ گوشتہ، جنگ ءَ چہ ایران ءَ ہوار بازیں مسلم ملکاں جانی ءُ مالی تاوان بیتہ۔ سعودی عرب، ترکیہ ءُ مصر ءِ وزرائے خارجہ ءَ گوں گند ءُ نند کنان ءَ وشی بوتہ۔ ترکیہ ءُ مصر ءِ گران قدر تعاون ساڑتگ۔ مزن وزیر ءَ دمگی امن مھکمی ءِ واستہ پاکستان ءِ مخلصانہ کوشش ءِ سرا اعتماد ءِ منت گپتگ۔ بلوچستان ءِ ضلع چمن ءُ کشکر ءَ زمین چنڈ مارگ بیتہ۔ زلزلہ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 3.1 ریکارڈ بیتہ، جبکہ چرشی ءَ ٹریفک اثرمندیں۔ ایس ایچ او ندیم بہرانی ءِ سدکی دیگ ءَ پہ زہرشانی کنوکاں زہرشانی ہلاس کتہ، راہ پچ کتگ۔ زہرشانی کنوکاں گوشتہ، اگاں 3 روچ ءِ توکا موٹر سائیکل ءُ ایدگہ چیز واتر نہ بیتاں، گڑا دوبرہ ہڑتال کنیں۔ جیکب آباد ءِ دمگ دودا پور ءَ راکٹ لانچر ءَ چہ لوگ ءِ سرا ارش ءَ چک ءَ ہوار دو مردم بیران۔ ویل ءِ ہلاپ لہڑ برادری ءِ مردماں حسین آباد ءِ نزیک گڑی کیرو ءَ زہرشانی درشان کتگ، دگ بلاک کتگ، چرشی ءَ ٹریفک معطل بوتگ۔ زہرشانی کنوکاں پولیس ءِ ہلاپ نعرہ ءُ گام جتا، جبکہ ملزمان ویل ءَ پد تتکگاں۔ زہرشانی کنوکاں لوٹ کتا کہ ملزمان زوت دزگیر کنگ بہ باں۔ کوئٹہ ءَ چہ مروچی ٹرین سروس معطل کنگ بیتہ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانگ کنگ نہ بوتگ۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بیتہ۔ دومی نیمگ ءَ پشاور چہ کوئٹہ ءَ روکیں جعفر ایکسپریس جیکب آباد داں چلائینگ بیت۔ بولان میل ءُ چمن ءِ واستہ پیسنجر ٹرین پیسر ءَ چہ معطل اَنت۔ جعفر آباد ءَ مری پریمیئر لیگ ءِ چیردستی ءَ برجم بوتگیں کرکٹ ٹورنامنٹ آسر بوتہ۔ فائنل گوازی بہادر شاہ کرکٹ کلب ءُ فیصل بادشاہ کرکٹ کلب ءِ نیام ءَ لیب کنگ بیتگ۔ بہادر شاہ کرکٹ کلب ءَ فائنل گوازی وتی نام ءَ کتگ۔ گوازی گڈی ءَ ٹیم بہادر شاہ ہیروز ءَ کیش پرائز ءُ ٹرافی دیگ بوتگ۔ ٹورنامنٹ کمیٹی ءِ واستہ 20,000 کلدار نقدیں زر دیگ بیتگ۔ کراچی ءِ دمگ گارڈن ویسٹ ءَ لطیف ٹاور ءِ نزیک فلیٹ ءَ تیرگواری بوتگ، چرشی ءِ آسرا سلیمان ولد بلال 40 سال بیران بوتگ، جبکہ آئی ءِ لوگی پلوشہ ٹپی بوتگ، ہما کہ اسپتال ءَ سر کنگ بیتگ۔ ضلع کرم ءَ پاک فوج ءُ ضلع انتظامیہ ءِ کمک ءَ چہ بگن بازار ءَ مرحلہ وار تعمیر نو ءِ دومی مرحلہ سوبمندی ءَ گوں سرجم کنگ بیتگ۔ نومبر سال 2024 ءَ فرقہ وارانہ بد ایمنی ءِ نیام ءَ بگن بازار ءِ بازیں دکان نذر آتش کنگ بیتگ۔ دومی مرحلہ ءَ اثرمندیں تاجراں مالی کمک فراہم کنگ ءَ کاروباری چست ءُ ایر بحال کنگ بوتگ، جبکہ تکمیل ءِ سرا بگن پرائمری اسکول ءَ منعقدہ مراگش ءِ نیام ءَ 48 نوکیں دکان ءِ چابی مالکان ءِ حوالہ کنگ بیتگ۔ اے منصوبہ ءِ تہا دکان ءَ گوں مدرسہ، انتظار گاہ، پارک، 50 اسٹریٹ لائٹ ہم نصب کنگ بیتگ۔ دمگ ءِ مردماں پاک فوج ءِ کوشست ساڑتگ، دمگ ءِ دیمروی ءِ نیمگ ءَ ہاسیں پیشرفت قرار داتگ۔ اوستہ محمد ءِ دمگ ایڑی لاڑو ءِ نزیک ءَ افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ ویل ءَ رکشہ ءُ ٹریکٹر ءِ نیام ءَ ترندیں ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران، جبکہ بازیں ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت کہ ویل ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ اوستہ محمد ءِ دمگ ایڑی لاڑو ءِ نزیک ءَ افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ ویل ءَ رکشہ ءُ ٹریکٹر ءِ نیام ءَ ترندیں ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران، جبکہ بازیں ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت کہ ویل ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ اوستہ محمد ءِ دمگ ایڑی لاڑو ءِ نزیک ءَ افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ ویل ءَ رکشہ ءُ ٹریکٹر ءِ نیام ءَ ترندیں ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران، جبکہ بازیں ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت کہ ویل ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ اوستہ محمد ءِ دمگ ایڑی لاڑو ءِ نزیک ءَ افسوسناک ٹریفک ویل پیش اتکگ۔ ویل ءَ رکشہ ءُ ٹریکٹر ءِ نیام ءَ ترندیں ڈیک ورگ ءِ آسر ءَ یک مردمے بیران، جبکہ بازیں ٹپی۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت کہ ویل ءِ پٹ ءُ پول برجاہ اِنت۔ سانگھڑ ءَ گندم ءِ کٹائی برجاہ اِنت، بلے سرکاری خریداری مراگشاں کار نہ کنگ ءِ سبب ءَ کشت ءُ کشار ءِ مردم سک پریشان ءُ ناامیتی ءِ آماچ اَنت۔ بیائے چاریں رپورٹ ءَ۔ جی بالکل، اس وقت سانگھڑ ضلع میں گندم کی کٹائی کا عمل شروع ہو گیا، تو وہیں پہ کاشتکاروں کی پریشانی میں بھی اضافہ ہو گیا، کیوں نہ کہ تاحال سندھ گورنمنٹ کی جانب سے سینٹر جو قائم کیے گئے تھے وہ کھل نہ سکے۔ آئیے اس حوالے سے کاشتکاروں سے بات چیت کرتے ہیں، وہ اس حوالے سے کیا کہتے ہیں۔ سائين، اسان ڇا چئون، اسان غريبن سان ظلم آ، زميندارن سان ظلم آ، گورنمينٽ جو ريٽ جو اوهان کي پاڻ خبر آ، اسان کڻي ٿا وڃون 2200، 2400 ائين پيا ٻڌائين. ڇا غريبن جو پوري، ڇا هارين جو ٿئي، ڇا زميندارن جو ٿئي، 16,000 رپيا ڊي اي پي جو ٻوري. ۽ الله توکي نيڪي ڏي، ڪڻڪ جو ريٽ آ 2400، 2300، انهي کان مٿي نٿا وٺن. هاڻي اوهان ٻڌايو گورنمينٽ کي اسان ڇا اپيل ڪيون، ڇا چئون، اسان غريبن سان سائين ظلم آ. سائين، اسان اهي ئي حڪومت اعليٰ ادارن کي، اختيارن کي اسان عرض ڪنداسين ۽ عرض ڪنداسين ته هي صفا ناجائزي ڪن پيا، ڀاڻ به ايترو مهانگو ڏين پيا اسان کي، ڪڻڪ جو ٻج به ايترو مهانگو ڏين پيا، ريٽ هينئر اسان جو فصل لٿو آ، اسان جي فصل جو ريٽ ئي ڪونهي. اعليٰ اختيارن کي ۽ ڊي سي او صاحب کي سانگهڙ واري کي اسان عرض ڪيون ٿا، مهرباني ڪري ڪڻڪ جو خريداري ۽ گودامن تي ۽ پنهنجا اعليٰ اختيارن کي سڀني کي چئون ٿا پنهنجو ريٽ ڪن ۽ اسان جي فصل جو ريٽ ڪونهي. 15,000 رپيا ڊي اي پي جي ٻوري ڏين ٿا اسان کي، 7-8 هزار رپيا بليڪ تي يوريا جي ٻوري ڏين ٿا اسان کي ۽ اسان جو فصل لهي ٿو انهي مهل هي ته چون ٿا ته 2000 رپيا، 1500 رپيا سيٺيون سڀ هي جيڪو فصل نٿا اسان جو ريٽ ڪن. اسان اعليٰ اختيارن کي، ڊي سي او صاحب کي عرض ڪيون ٿا مهرباني ڪري سڀئي درخواست وٺن ۽ ڪجهه ڪڻڪ جي ريٽ م ڪن، مهرباني. یقیناً یہ تھے سانگھڑ کے کاشتکار جو بتا رہے تھے کہ تاحال سندھ گورنمنٹ کی جانب سے جو 3800 روپیہ ریٹ مقرر کیا گیا ہے، اس پہ عمل درآمد نہ ہو سکا، نہ تو اب تک سرکاری سینٹر کھل چکے ہیں، اب تک کاشتکاروں سے کوئی خریداری نہیں ہو رہی ہے، جس پہ وہ سستے داموں گندم فروخت کرنے پہ مجبور ہیں۔ انہوں نے مطالبہ کیا ہے سندھ گورنمنٹ سے اور وفاقی حکومت سے کہ جو سرکاری ریٹ 3800 روپیہ مقرر کیا گیا ہے، اس پہ عمل درآمد کیا جائے اور فی الفور سینٹر بحال کیے جائیں تاکہ کاشتکار اپنا گندم سرکاری نرخ پہ فروخت کریں۔ کیمرہ مین ٹیم کے ساتھ ساگر دین محمد بلوچ، وش نیوز، سانگھڑ۔ پسنی ءِ اسپیشل سیکرٹری ہیلتھ شہیک شہداد ءُ ڈی ایچ اے گوادر یاسر طاہر ءَ پاک اومان اسپتال آر ایچ سی پسنی ءِ تر ءُ تاب کتگ۔ اے موہ ءَ آئی ءَ نادراہ جاہ ءِ درپیش جیڑہ اشکتگ ءُ فرمان شنگ کتگ۔ بیا چاریں رپورٹ ءَ۔ اسپیشل سیکرٹری ہیلتھ بلوچستان شیخ شہداد ءُ ڈی ایچ او گوادر یاسر طاہر ءَ پسنی ءِ تر ءُ تاب کتگ۔ اسپیشل سیکرٹری ہیلتھ ءَ پاک اومان اسپتال ءُ آر ایچ سی پسنی ءِ ہم تر ءُ تاب کتگ ءُ اسپتال ءِ جیڑہ چار ءُ دلگوش کتگ اَنت۔ اے درگت ءَ وش نیوز ءَ گوں گپ ءُ تران کنان ءَ آئی ءَ گوشتگ کہ آر ایچ سی ءَ مئے کرا ایچ آر ءِ شارٹیج است اِنت۔ دو سے چکر بلکن کہ اے ایڈورٹائز بھی بوتگ اَنت۔ مئے کرا ایم او، ایل ایم اوز ادا فی الحال انوں تک آگے واستہ تیار نہ بوتگ اَنت۔ تو ما ڈاکٹر صاحب ءَ گوشتگ ری ایڈورٹائز کن، اگر ان کیس کہ پدا بھی اگاں مئے کانٹریکٹ سر مارا ڈاکٹر نہ رسے تو ما پرماننٹ کہ ہستی مئے ریگولر ڈاکٹرز انت تو یک لیڈی میڈیکل آفیسر یک ایم او ما شمئے آر ایچ سی واسطہ دیم دیاں کہ ہمدا پسنی لوکل با انشاءاللہ آنا رہائش بھی مسئلہ نہ بی۔ اگر ان کیس آنا رہائش مسئلہ بوت تو ما عمانی، پاک عمانی ہاسپٹل جستے آودا جاگہ ہستے رہائش، اودا ما آنا رہائش ہم دیاں۔ ایشی چہ علاوہ مرچی ما یک چیزے ادا دیستگا کہ فارمیسی حوالہ میڈیسن شارٹیج، تو ڈاکٹر صاحب امیڈیٹلی ایم ایس ڈی چہ ہرچ میڈیسن پیدا کی آہاں ما پورا کناں۔ ایشی ہمراہی ءَ ما کوشش کناں کہ ادا ہیلتھ کارڈ ایکٹیو بکناں، ہیلتھ کارڈ رجسٹرڈ نہ ایں۔ تو اے آر ایچ سی ءِ توکا ہیلتھ کارڈ فیسلٹی مردم اویل کت نہ کنگا۔ نو ہیلتھ کارڈ ءِ کہ ادا بیتی یکے ایشی کہ فری آف کاسٹ آئی ءَ را ٹوٹلی علاج با۔ ہرچ میڈیسن میکر نیستی اپ ٹو 20% ہیلتھ کارڈ ءِ سر ما دیات کنیں۔ تو انشاءاللہ ما کوشش کنیں کہ اے چیز کہ باں، گڑا اے آر ایچ سی ءِ کنڈیشن حالات بہتر بیتی۔ اسپیشل سیکرٹری ہیلتھ بلوچستان شیخ شہداد ءَ گوشتگ کہ بلوچستان سرکار صحت ءِ تکا مزنیں گہتری آرگ ءَ ایں۔ ساجد نور، وش نیوز، پسنی۔ بازیں گوزگ ءَ ابید ضلع صحبت پور ءِ دمگ سات موری برزی بار ءَ دھک کنرانی ءِ دمگ ءَ آپ ءِ جیڑہ حل نہ بیتہ، محکمہ ضلع انتظامیہ ہم بے دلگوش ایں۔ بیا چاریں رپورٹ ءَ۔ ضلع صحبت پور کی تحصیل سید محمد کنڈرانی کے علاقہ دیہ کنڈرانی اچ شاخ کی مین گزرگاہ پل سات موری کئی عرصہ سے ٹوٹ گیا ہے، مگر محکمہ ایریگیشن اور ضلعی انتظامیہ کی جانب سے اس پل کی طرف کوئی توجہ نہیں دی جا رہی ہے، جس کی وجہ سے علاقے کے مکینوں کو گزرنے کے لیے شدید دشواریوں کا سامنا کرنا پڑ رہا ہے۔ صفا اصل برزا مزنیں گوٹھاں 10، 15 برزا آگ ءِ روغ ءِ بیماری ءِ مریضاں شفا یا روشا آگ روم صفا اصل مزنیں کسائیں سواری ار صفا تکلیف ہے۔ نہ ادا ایریگیشن وارو تکگاں، نہ دومی، باقی ایشی ار پلار تقریباً ٹائم سال ءِ برزا بیدا اے پل ہمنگا پرشتی ءَ کھتی ہیں۔ نی مئے اپیل ہے ڈی سی آر کہ پلا مئے منظور کنائینی، ایم پی اے سلیم خان ار ما اپیل ءَ کنوں بابا مئے پلا کمے توجہ دا، ایشی ءَ دوبارہ تیار کنائینی دا۔ اے ہزاریں مردم انت، رستہ بند ہے، کوئی بھی سواری سوار نہیں، اچ شاخ ہفتے موری پل ہے، ہزاریں مردم تعداد انت بند ہے، کوئی بھی شاگردے ڈھنگر دیا کتی مردم کوئی ٹرپگا نیست ہے، لاچار مجبوری کوئی بھی سواری۔ برزا سجی میں کنڈرانی دیہ کل کنڈرانی علاقہ ہوں۔ دیہ کنڈرانی اچ شاخ سات موری کے لوگوں نے ایریگیشن کے آفیسران، صوبائی وزیر سلیم احمد خان کھوسہ، ڈپٹی کمشنر صحبت پور سے اپیل کی ہے کہ وہ کنڈرانی بیلٹ کے اچ شاخ سات موری کے پل کو فوری طور پر بنا کر ہمیں پریشانی سے بچایا جائے۔ سردار بنگلزئی، وش نیوز، صحبت پور۔ اوستہ محمد ءِ نوائی دمگ گوٹ نیک محمد پندرانی نزد لاجواب جدید دور ءَ بنکی آسراتی ءَ چہ زبہر انت۔ بیا چاریں رپورٹ ءَ۔ ضلع اوستہ محمد کے نواحی علاقے گوٹھ نیک محمد پندرانی نزد لاجواب جدید دور میں بھی بنیادی سہولت یعنی بجلی سے محروم ہے۔ علاقے کے اطراف میں بجلی کی سہولت موجود ہونے کے باوجود گوٹھ کے مکین تاحال اس نعمت سے مستفید نہیں ہو سکے۔ مقامی افراد کے مطابق متعدد بار بجلی کی فراہمی کے لیے سروے کیے جا چکے ہیں۔ اس موقع پر وش نیوز سے بات چیت کرتے ہوئے کہا کہ مجھے حیرت ہے کہ اس جدید دور میں اتنے سہولیات جو آ رہے ہیں، کچھ نہ ملے، کم سے کم ہمیں بجلی تو مل جائے۔ حالانکہ آپ سروے کر کے جائیں میڈیا کے تھرو، 400 فٹ کے فاصلے پر جو ہے نا، ایچ ٹی کے کھمبے لگے ہوئے ہیں، 11,000 گزر رہا ہے، اور میرے گوٹھ میں تقریباً 15-20 گھروں پر مشتمل ہے، اس کو بجلی کئی سالوں سے نہیں ہے۔ گزارش ہے کہ نیک محمد پندرانی گوٹھا سروس بیر شدی ہیں، ہمیشی بجلی آغا چھیا بنائیں۔ دیری سروے بیر شدی ہیں، اعلیٰ عملداران میں اپیل ہے، نوخیں نمائندہ دا مہربانی کھنے، ہمیں بجلی آ جن برواں تا بجلی جنگا گو مئے غریبان مزے فائدو بی۔ علاقہ مکینوں نے صوبائی وزیر سردارزادہ فیصل خان جمالی اور اعلیٰ حکام سے پرزور اپیل کی ہے کہ گوٹھ نیک محمد پندرانی کو فوری طور پر بجلی کی سہولت فراہم کی جائے تاکہ عوام کو اس شدید گرمی اور مشکلات سے نجات مل سکے۔ کیمرہ ٹیم کے ساتھ علی حسن بلوچ، وش نیوز، اوستہ محمد، بلوچستان۔ کوئٹہ ءِ ٹرین سروس معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانہ کنگ نہ بیت۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بوتگ۔ کوئٹہ ءِ ٹرین سروس معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانہ کنگ نہ بیت۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بوتگ۔ کوئٹہ ءِ ٹرین سروس معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانہ کنگ نہ بیت۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بوتگ۔ کوئٹہ ءِ ٹرین سروس معطل کنگ بیتگ۔ ریلوے حکام ءِ ردا مروچی پشاور ءِ واستہ جعفر ایکسپریس روانہ کنگ نہ بیت۔ حکام ءِ ردا ٹرین سروس ریلوے ٹریک ءِ مرمت ءِ سبب معطل کنگ بوتگ۔ بلوچستان ءِ سوداگرانی مرکزی تنظیم ءِ جارکش کاشف حیدری ءَ گوشتگ، گران نہادی ءِ تہا گیشی کاروباری دباؤ ءِ ردا فیصلہ معیشت ءِ واستہ یک جوانیں ءُ دلبڈی ءِ نشانی۔ گران نہادی ہرچ ءُ درچ گیش بوگ ءُ ملک ءِ کاروباری مشکل ءَ چہ پیسر لس سوداگر سکیں دباؤ ءِ آماچ کتگ۔ اے وڑیں جاوراں پیٹرول نہاد گیش بیگ ءَ چہ گیش مشکل دیما اتکگ۔ آئی ءَ گوشتگ، اگاں نرکانی تہا گیشی بوت گڑا ایشی ءِ اثر سامان، ٹرانسپورٹ، کاروباری ہرچ ءُ درچ ءَ تچک ءَ کپی، ایشی ءَ چہ مہنگائی ءِ نوکیں لہر اتکاں۔ آئی ءَ گوشتگ کہ کاروباری رعیت پیسر چہ لین، گیس ءُ مزنیں بل ءُ ٹیکسانی سبب پریشان ءُ تکانسر اَنت۔ اے وڑیں جاوراں نہادانی تہا گیشی کاروباری کار گیشتر تاوان دیاں۔ وفاقی وزیر ہزانگ محمد اورنگزیب ءِ سروکی ءَ پیٹرولیم مصنوعات ءِ نہادانی حوالہ ءَ دیوان برجم دارگ بوتگ۔ دیوان ءَ میان استمانی بازار ءَ تیل ءِ نہادانی کمی ءِ وہد ءَ لس مہلوک ءَ ریلیف پجارینگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ میان استمانی کش ءُ چیل ءِ درگت ءَ ہزانگ ءِ وزیر ءِ سروکی ءَ چار ءُ ٹپاسی دیوان بیتگ۔ وزارت ہزانگ ءِ ردا ٹارگٹڈ سبسڈی ءِ حوالہ ءَ نظام ءَ زوت گڈی رنگے دئیگ ءِ سرا تپاک بیتگ۔ شریکیں مردماں ملک ءَ پیٹرولیم چیزانی سپلائی مھکم ءُ پراہ شاہگان لیکتگ۔ دیوان ٹارگٹڈ سبسڈی ءِ واستہ ٹیکنالوجی کارمرز کنگ تجویز سرا چار ءُ ٹپاس کنگ بیتگ۔ وزارت ہزانگ ءِ ردا پیٹرول بجٹ ءِ واستہ زندیں راہبند ءِ بدلی ءِ سرا زور داتگ۔ کے پی کے ءِ تیل ءِ سپلائی ءِ انتظام دمگ ءَ چہ شرتر لیکتگ۔ بریفنگ ءَ سرپدی دیگ بوتگ، حکومت ءِ مالی گنجائش کمیں ءُ زانتکارانی پیسلہ ءِ ضرورت ایں۔ لین ءِ پڑ ءَ اصلاحات ءِ واستہ راجی ٹاسک فورس ءِ 15 باسکاں سول ایوارڈ دیگ ءِ منظوری دیگ بوتگ۔ صدر آصف علی زرداری ءَ مزن وزیر ءِ سفارش ءَ پد لین ءِ پڑ ءَ اصلاحات ءِ واستہ راجی ٹاسک فورس ءِ 15 باسکاں سول ایوارڈ دیگ ءِ منظوری داتگ۔ صدر مملکت ءِ کارگس ءِ پریس ونگ ءِ نیمگ ءَ چہ شنگ بوتگیں بیان ءِ ردا صدر مملکت ءِ منظوری ءَ چہ 10 باسک ءَ ستارہ امتیاز دیگ بیت۔ یوکرین ءِ صدر زیلنسکی ءَ گوں امارات ءِ صدر شیخ محمد بن زید ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ سیکیورٹی، جنگی جاورانی سرا گپ بیتگ، ایران ءِ ارش ایر جتگ۔ زیلنسکی یوکرین ءُ سعودی عرب ءِ نیام ءَ دفاعی معاہدہ ءَ پد ابوظہبی ءَ سر بیتگ۔ اودا آئی ءَ اماراتی مزنیں کارندہاں گوں گپ تران ءَ پد یوکرین ءِ ماہرین ءَ گوں گند ءُ نند کتگ۔ یوکرینی صدر زیلنسکی ءَ راجی دفاع ماہرین ءِ ہزمت ءِ ستا کتگ۔ امارات ءِ سیکیورٹی ءَ گیش گہتر کنگ، امارتی فضائی دمگ ءَ گیش ایمنی ءِ واستہ نوکیں حکمت عملی ءِ سرا زورگ ءِ بابت ءَ گپ تران کتگ۔ امریکی صدر ٹرمپ ءَ میامی ءَ فیوچر انویسٹمنٹ انیشیٹیو ءَ گوں تران کنان ءَ پہ جست ءُ پرس ءِ تہا یک جنجالی بیانے داتگ۔ گوشتگ، من سوبمندیں مردمانی بدل ءَ ناکامیں مردماں گوں وہد گوازینگ ءَ شتر زاناں۔ ایونٹ ءِ وہد ءَ آئی ءَ ناظرین ءَ را پچیں جست ءُ پرس ءِ اجازت داتگ۔ گوشتگ، ہمک سال سرحال ءِ سرا گپ تران کنگ بیت۔ صدر ٹرمپ ءَ تران ءِ وہد ءَ گوشتگ کہ من باز براں ناکامیں مردمانی ہمراہی بوگ دوست بیت، پرچا کہ اے من ءَ شرتر کن انت۔ شدیگ انت، برہنگ انت، پادا شپاد انت۔ ہمے بزگ منی نزیکیں سیاد انت۔ شپانک ءُ بزگر ءِ ہیدانی بو ہم منا پہ ہمبر ءُ مسک ءُ زباد انت۔ ہستی ءَ غلامے شر انت، نیستی ءَ ملوک ءَ گر انت۔